بلوچستان رنگ نا پروگرام تلارگال ٹی it Abdul Razzaq ابابکی۔ براہوئی زبان اینو پگہ ہرا رسم الخط اٹ نوشتہ کننگ انگ ءِ، دا رسم الخط اردو کن ہم کاریم اٹ اتنگک۔ ہندن دادے فارسی کن ہم کاریم اٹ اتنگک۔ اینو نا دور اٹ نستعلیق کن یا نن دا پان کہ اردو و فارسی رسم الخط کن کئی فونٹ آک جوڑ مسنو، گڑا نن یقیناً صرف نستعلیق پاننگ کپنہ کہ براہوئی زبان نستعلیق it Schank مریک یا براہوئی زبان نا تواک نستعلیق اٹ نوشتہ کننگرہ۔ انتئے کہ براہوئی داسہ کہ ہرا پوسکن آ دور ءِ، کمپیوٹر نا دور ءِ، نستعلیق نا جند اٹ کئی فونٹ آک بسنو۔ داکان بیدس پین ہنداخہ کئی وڑ اریر فونٹ آتا کہ اوفک ڈیزائنک تا بدل ءُ، اوتا وڑ و ڈول بدل ءِ، ولے ہیت اصل الفابیٹ آتا ءِ، حرف آتا ءِ، سیمبل آتا ءِ کہ ہرا سیمبل آک کاریم اٹ اتنگرہ۔ براہوئی زبان کہ اینو پگہ ہرا سیمبل آک کاریم اٹ اتنگنگ ءُ، نشانک کاریم اٹ اتنگنگ ءُ، اوفتا گیشتری پان یا مچ آن مچ پان، او ہمودو ہرا اردو ٹی کاریم اٹ بریرہ۔ بس ہمو اسٹ انگا توار ءِ ہرا دا کل توار تان جتا ءِ۔ او لام ءِ، ہراڑکن جتا ءُ دروشم اس پک کننگاسس۔ مالو نا اسہ پروگرام سے ٹی نمے پاریٹک کہ دا نشان کن لام ئنا زیہا مسہ ٹک ئنا ہرا بنا ءِ کننگاسس، او ماہتاک بلوچی آن کننگاسس۔ یعنی نن ہرنہ کہ مکتبہ درخانی آن پد ہرا بندغ آک کہ نوشت نا پڑ آ بسر، اوفتا تعلقداری پوسکن انگا یا دا پاننگ کینہ کہ مدرسہ غاتان جتا انگا تعلیم نا وڑ اٹ تون ئس، ہندا سوب آن اوفتا تعلقداری اردو تون ئس۔ ولے داڑے دا سوج ہم ودی مریک کہ ہرا بندغ آک مکتبہ درخانی نا پڑ آ براہوئی زبان آ نوشتہ کریر، اوفتا تعلقداری ہم فارسی تون ئس، ولے اوفک عربی ءِ اولیت تسر، عربک رسم الخط ءِ اولیت تسر، اور نن پاننگ کینہ کہ براہوئی مکتبہ درخانی نا، نن پاننگ کینہ کہ مکتبہ درخانی نا ہرا نوشت آکو او 100 درسد عربک رسم الخط اٹ نوشتہ ءُ۔ ولدا ہرا ٹائم دا دور بنا کیک، دوئی شاہدی تا رد اٹ 1956 آن پد نستعلیق ءِ کاریم اٹ اتنگا، ہمو الفابیٹ آتے کاریم اٹ اتنگا ہرا اردو کن کاریم اٹ بریرہ۔ تو لام ہرا لام نا توار ءِ، دا بنیادی وڑ اٹ داڑکن لام ئنا زی آ مسہ ٹک کاریم اٹ اتنگا، و داڑکن اینو اسکان ہندا سیمبل کاریم it break. سلیس ویل ایلوفتا تو نستعلیق اٹ کاریم نا کچ زیات ءِ۔ نستعلیق نا ہرا کاریم ءِ، نستعلیق اٹ مروک ہرا کاریم ءِ، اونا وہی بھاز بھلن ءِ، تو اوٹی نوشت آک ہم بھاز زیات ءُ۔ نن ہرن کہ دا 70، 80 سال نا ہرا پند ءِ، اوٹی پین مطلب 1000 آن کچ یا 1000 ءِ خڑک کروک کچ اس کتاب آتا ارے، ہرافک نستعلیق اٹ نوشتہ کننگانو۔ ولدا ہمو ہیت بریک کہ چونکہ اسہ نظام اس جوڑ اف، اسہ طریقہ کار اس جوڑ اف، اسہ وڑ و ڈول اس سجفنگتنے، تو ہمو ویل بریکک کہ ہر کس نوشتہ کرینے، تینا وڑ نوشتہ کرینے۔ ہرا تواک باغان پیش تمانو ہمو بندغ نا۔ دا ہیت افک۔ اسٹ تو دادے کہ زبان نا تعلقداری اسہ بندغ تون اف، اسہ خاہوت تون اف، اسہ قبیلہ تون اف، اسہ علاقہ تون اف۔ ہرا ٹائم توار تا زیہا کاریم مریک تو یقیناً پولکار آک، چاہندار آک مچ آ زبان ءِ مطالعہ کیرہ، مچ آ زبان نا بندغ آتے پہہ مریرہ، اوفتا ہیت آتا پروناؤنسیشن آتے، اوفتا باغان پیش تموکا توار تے پہہ مریرہ، گڑا ولدا اسہ نظام اس ٹہیفنگک۔ دا ہیت آ تو بھاز سنگت آتا اختلاف یقیناً مروئے کہ اوفک پارہ کہ دانا اسٹ انگا ویل، دا ویل ئنا اسٹ انگا ایسر دادے کہ داڑا صرف اور صرف سائنسی وڑ اٹ کاریم مرے، ولے سائنسی وڑ اٹ مروک کاریمک ہم بھاز جاگہ ویل آتے ودی کیرہ۔ براہوئی نا پڑا تو کم از کم دا گڑا ءِ کیرہ، انتئے کہ ای مالو ہم پارینٹ کہ ننا نوشت نا بنا ارے آ مس۔ اور ہرا ٹائم نوشت نا بنا ارے آ مریک تو زبان نا بھاز آ تواک ہندن مریرہ کہ اوفک تینے رکھنگ کپسہ، اوفک محفوظ مفسہ۔ انتئے کہ باغ آن پیش تموکا تواک ہرا ٹائم سفر کیرہ، دنکہ روایت آکو، دنکہ بنوکا ہیت آکو، ہرا ٹائم او سفر کیرہ تو اوفتیٹ بدلی بریک۔ ہندن دا تواک ہم نسل در نسل، نسل در نسل چین تیان چلینگسا بننگ ءُ۔ خدا کے کہ ننا دا دعویٰ راست مرے کہ ننا زبان 7000 سال متکن ءِ، اور اگر 7000 سال متکن ءِ اور نن نوشت ءِ بھاز ارے آ بنا کرینن تو مننگ کیک کئی تواک ہندن مرور ہرا بدل مرور، بھاز جاگہ بدل مرور، بھاز جاگہ مفرور، بھاز جاگہ دافتا نیم توار مرور، بھاز جاگہ کم مرور۔ داڑکن ای بیرہ اسہ شاہدی اس دا ایتوہ، اینو نا پروگرام نا کنے لگپک ای سرحال اسکا سر مرے اور دا موضوع ہموڑس مرے، مننگ کیک داڑکن اسہ پین پروگرام اس کروئی تمے۔ ولے ای بیک گراؤنڈ آ دہن کاوہ کہ ہرا ٹائم نن ہرنہ کہ اسہ لفظ، اسہ نن تو آرٹیکل اس اسکان ارے، کنے اسکان، ارا اسکان، اوڑ اسکان، پورو توار دانا ہندادے ہرادے ای داسہ پاننگ اٹ۔ ولے لس مجلس آتیٹ دانا گڈیکو ہرا توار ءِ، ہرا نیزل ساؤنڈ اسے، او ڈراپ مسنے۔ بھاز بھلو کچ اس اسکان ای ہرا ٹائم بندغ آتتو ہیت کیسہ، داسہ ہم ای ہرا ٹائم پاریٹک غیر ارادی وڑ اٹ تو کچ اس اسکا بس، کچ اس اسکان بتو۔ تو دا ہرا توار اس دا سفر کرسا کرسا دا پیش تمانے۔ اور چس ئنا ہیت دادے کہ دا مونی برسا مچہ پین چنک مسنے کہ رخشان بیلٹ it یا گیشتری جہلاوان بیلٹ it کنے اسک پاننگک۔ اونا گڈیکو ہرا توار ءِ، او ہم ڈراپ مننگ ٹی ءِ، ہرا واول اسے، ہرا لانگ واول اسے، او ہم ڈراپ مننگ ٹی ءِ۔ تو دانا مطلب ای دا پاوہ کہ ہرا کہ ارے تواتا سفر ءِ، ہرا لوز آتا سفر ءِ، ہرا ٹائم او نوشت اٹ بریرہ تو اسہ حقی ءُ دروشم اس دوئی کیرہ، ولدا نی اگر اوتے پورو ادا ہم کننگ کپیس تو نوشتہی تاریخ چونکہ رکھوک مریکک، تو ہرا ٹائم او نوشت اٹ بریرہ تو ہمو وڑ لکھنگرہ، ہمو نوشت اٹ بریرہ، ہمو سیمبل آک اوتے کن کاریم اٹ بریرہ، ہرا مروج ءُ، ہرا مالو آن کاریم اٹ ہتنگانو۔ دنکہ نن انگریزی نا اگر مثال ءِ ایتنہ، اوٹی کرے کنجکشن کن اینڈ بریک، ولے ہرا ٹائم نی انگریز اس تے ہیت کننگ آ خنس تو این پائک۔ اونا ہرا گڈیکو توار ءِ ریٹروفلیکس اسے۔ او ڈاکٹر لیاقت سنی اوڑکن دندان ہورکی پارینے، ڈینٹل ورڈ اسے۔ او کہ ارے کانسوننٹ اس مننگ آن پد ہم ڈراپ مریک، ولے چونکہ انگریزی نوشت نا زبان اسے، او شون ہلکنے، اونا نوشت آک ساڑی ءُ، صدی تیان ساڑی ءُ، تو او اگر این پائک ہم تو نوشت اٹ ہرا ٹائم بریک تو اینڈ بریک۔ براہوئی زبان اٹ دن مسنے کہ ہرا بندغ اسک پائک، او ہم اسک لکھک، ہرا اسکا پائک، او اسکا لکھک، اور ہرا اسکان پائک تو اسکان لکھک۔ بنیادی وڑ اٹ نوشت نا باید زبان اسٹ مرے، ہرا اسکان ءِ۔ پاننگ اٹ ہرا ڈراپ آک مریرہ، یقیناً دا اسہ بھلو موضوع سے کہ اگر نن پانہ کہ ہرا وڑ لکھن تو داڑے مچٹ ننے ڈیپ ہنوئی مریک، مچٹ کڑمبی it the گڑاتے ہروئی تمک کہ اصل پروناؤنسیشن انت ءِ، بنیاد انت ءِ۔ یقیناً دا اندازہ غاتا بنیاد آ جوڑ مریرہ دا گڑاک۔ ہمو اندازہ غا ہرا ٹائم بندغ سر مریک تو نوشت نا ہرا دروشم ءِ او سوگو مریک۔ ولدا ہمیڑے کانہ کہ براہوئی زبان اٹی چونکہ دنو اسہ ماحول اس جوڑ اف، اسہ دنو نوشت اس، اسہ سلاہ اس ہم کم از کم اسٹ تو دا مریک کہ نی بندغ پائے کہ کاریم مسنے اور داسہ کنفرم ءِ کہ دادے داسہ دا وڑ لکھوئی ءِ، دن ہم اف۔ سلاہ ہم تننگتنے کہ داتے امر نوشتہ کین۔ براہوئی زبان اٹی اسہ کاریم اسے پروفیسر ڈاکٹر عبدالرزاق صابر صاحب نا سرکردگی ٹی، اونا سرکڑدہی ٹی، اونا بھلونی کماشی ٹی اسہ کاریم اس مسنے۔ اوڑا یقیناً اسہ پروگرام اس او کڑزک، اوڑا ہیت مرے۔ مطلب دنو اسہ کاریم اس بنائی وڑ اٹ مسنے، لیکن اونا کچ کیل بھاز چنک ءِ۔ اوڑے مطلب اخس کہ سال لگا، ڈاکٹر صاحب نا مصروفیت آتا وجہ غان او کاریم ولدا سلیسک۔ ولے داخس کہ فیصلہ کننگاسس، اوفتیا شرہ کننگاسس، بنیادی وڑ اٹ نن اوفتے فیصلہ پاپنہ، کنا نزد اٹ او سلاہ ءُ کہ ہرا زبان نا نوشت نا بابت سلاہ تننگانے۔ ننا ہرا ویل ءِ دا کہ نن ہمو سلاہ تے ہم داسکان تننگ کتنن۔ ہرا سلاہ تا بابت اٹ ہراٹائم گڑاس مریک تو ویل آک یقیناً کم مریرہ، ولے چونکہ نن تو دہنو سلاہ ہم ہچ اف تو the portion it, دا بشخ it well آک زیادہ ءُ۔ بروکا پروگرام it نن اسہ بشخ اسے نا تے ویل آتا گپ و تران کینہ۔